تخرجت قرة الأعيان بنت الشيوخ السنافية. العب يلا العب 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 العب. تخرجت قرة الأعيان بنت الشيوخ المثالية، لبست الفل والتيجان متمركزة في العالمية، متمركزة في العالمية. يا سارة يا درة الأزمان شهادتك ما هي بعادية، متفوقة والحصيلة تبان، متفوقة 100%. استوديو أفراح وليد. سارة لتنفيذ الشيلات حسب الطلب. وعد بحروف لطلب جميع الشيلات مراسلتنا على الرقم 05 042 6647 أو من خارج المملكة 00966 50 432 6647. استوديو أفراح وليد. أفراح وليد لتنفيذ الزفات والشيلات. الحصري والجديد لدى استوديو أفراح وليد. أفراح ولينا لتنفيذ الشيلات والزفات. أفراح وليد لكل حصري وجديد. نيرانهم بالكرم حية، نيرانهم الله الله حية. يوم التخرج فرحنا دوم زاد، وسارة بالمدح معنية. لطلب الزفة يرجى مراسلتنا على الرقم 050 432 6647 أو من خارج المملكة 009 6650 432 6647. أفراح وليد. بنت الشيوخ المثالية، لبست الفل والتيجان متمركزة في العالمية، متمركزة في العالمية. يا سارة يا درة استوديو أفراح وليد. شهادتك ما هي لتنفيذ الشيلات حسب الطلب. لطلب جميع الشيلات مراسلتنا على الرقم 05 042 6647 أو من خارج المملكة 00966 50 432 6647. استوديو أفراح وليد. أفراح وليد لتنفيذ الزفات والشيلات. الحصري والجديد لدى استوديو أفراح وليد. أفراح ولينا لتنفيذ الشيلات والزفات. أفراح وليد لكل حصري وجديد. مرجحين كافة الميزان والكف زاهي وجودية، وآل الشلاحي مدى الأزمان. لطلب الزفة يرجى مراسلتنا على الرقم 050 432 6647 أو من خارج المملكة 009 6650 432 6647. أفراح وليد.